فيديو بان گئی ہے چلو كيرا مات جانبنا كيرا بات سبات هابا رانا حسني صاحب كيرا باتنو بڑی سفارش ہے تواڈی ہے نا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله
وكان عند الله وجيها. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. صدق الله العظيم. سب احباب جڑے تسی تشریف لائے ہو جناب بہت بہت شکریہ تہاڈا انتہائی مشکور ہاں تہاڈے آمن دے اور تعاون کرنے دے بھی. کافی دفعہ اے کام ہویا جڑا ترتیب بنی اور ہمیشہ الٹ ہی ہوئی. ہر کسی کمائی دے ایک ذریعہ بنا لیا لوگوں کو لے گئے تے گھر کھا چھوڑنے بجائے اس گل دے پورے پاکستان وچ اے کام ہو رہا. اوور آل سرائیکی پٹی ساری آئے جڑی ہر ہفتے چ ہوندا پیا ٹانک تک ہو رہا. میں اتنے بہنا بھی کافی ویری نصیب ہویا جی ٹانک چ گیا سننا ہی آسان ہے ٹانک. میں اتنے بھی گیا اتنے بھی یہ کام ہو رہا ڈیرے تے اسماعیل خان جگہ دی گل تا سارے بالکل ہو رہا ہے لیکن اتنے یہ کام نہیں ہو رہا جڑا ساڈے کول اکثر اوقات ہوندا رہا کہ انٹریاں جمع کیتیاں اور ہاف تو زیادہ انہوں غائب کر کے نقصان دا شو کر کے پیش کر دیتا پھر تواڈے کول ہور لیا. نہ کوئی دکاندار چھوڑیا جاندا نہ کوئی مزدور چھوڑیا جاندا نہ کوئی کسی قسم دا کمزور آدمی چھوڑیا جاندا جدے کول پیسے لے جاندے. اے ساڈے کول پیسے لکھے ہوئے میں تو ایک ایک نام گن کے سنانا اس بندے دے پیسے لکھے ہوئے 74,800 روپئے ساڈے کول جمع ٹھیک ہے جی جہد 81 پرندہ خرید کے لیا گیا بغیر کسی خرچے دے بغیر کسی چیز دے کھائے پی دے ایک پانی دا گلاس بھی انہاں پیسے جو حرام ہے جتنے بندے نال ہیں اگر کسی نے بھی پیتا بھی ہوئے تو بغیر خرچے دے 81 پرندہ لیا گیا 74,800 روپے چو اودے وچ تہاڈیاں 4 فلیکساں بنوائیاں گئیاں تے 3 ٹرافیاں لیاں گئیاں. اے پیسے کٹ کے تے باقی جڑے پیسے ہیں ڈیوائیڈ کر دیتے گئے انعامات تے اور 4 پرندے بھی ڈیوائیڈ کر دیتے گئے فرسٹ سیکنڈ تھرڈ دے انعامات تے پہلے 2 دوسرے 2 سنگل ٹھیک ہے جی. او 4 پرندے کونچاں پراں وچ آن جڑے چھوڑے نہ جا سکدے کیونکہ چھڈیا انہاں اڈنا بھی نہ ہی تے پریشان ہونا آسان اتھوں کبوتر ملدے نہ اگر اسی او لئیے نہ پرچیز نہ کری جا وہ تو مسئلے آ 8-10 کبوتر آ جائے اسے 4 پرچیز کر لیں تو 4 اصا انہوں کی منت محتاجی کر کے انہوں کو چھڑ دیتے ہیں صاحب مالک کو. یہ اتنے ملک مظہر ڈوڈینا صاحب ہیں جی 1,000 روپیہ ملک عمر کھوکر صاحب ہیں 2,000 نعمان بٹی صاحب ہیں 500 خواجہ یونس 2,000 مار قادر یاد جنگری صاحب 2,000 بابر اکرم ہلوائی 500 روپیہ ملک عمر امان 1,000 گلخام 1,000 مار قادر صاحب کھیپ والے 1,000 روپیہ ملک وسیم 500 خواجہ فیصل گورمیا 300 روپیہ شامی 500 چودھری شعیب 1,000 روپیہ فوجی ظفر 500 شہر یار 500 ملک عمر لڈیانا عمران لڈیانا 500 خالد مستری 1,000 روپیہ مہر خدا دار خالی صاحب 1,000 روپیہ حافظ ابو بکر 1,500 روپیہ عثمان بلو صاحب خصوصی تاون نے کیتا حالانکہ کچھ بندے وہ ہیں جنہ اچھا 2,000 روپیہ 2,000 ہی نہیں دسیا 1,000 خالد مستری تو دسیا جی مہر صاحب 2,000 روپیہ لکھے جی تے حافظ ابو بکر صاحب 1,500 عثمان بلو صاحب بھی ہے جی مار ممتاز جابری صاحب آئے بیٹھے 2,000 روپیہ فوجی مرتضیٰ 500 مار عباس جابری صاحب 1,000 فوجی طارق 500 اکرام کامی 500 روپیہ جناب طارق مستری 500 روپیہ ملک اجاز 500 روپیہ عرفان بسرا صاحب
ہزار روپے سیٹھ جیرا پانچ سو سیٹھ ابو بکر لگاری لکھیا جی پانچ سو روپے جی مستری جہاز پانچ سو مار تیر لکھ پانچ سو جی مستری بلال بلو پانچ سو رانا سرفراز صدا بار دو ہزار جی رانا شہزاد ہزار روپے چودھری ناصر صاحب دو ہزار روپے خواجہ اسامہ ہزار روپے ملک عمران ہارون ٹوگر پانچ سو روپے نوید پانچ سو روپے اسامہ رضا پانچ سو روپے شعیب گوندل ہزار سلفی صاحب ہیں جی اس پاس پانچ سو روپے انہوں نے مار تصور خان پول تو پار جی ہزار روپے خواجہ عامر گل سوٹ والا یہ جناب ہزار روپے تیر چٹو صاحب ہزار روپے غلام عباس مسلم شیخ پانچ سو روپے خواجہ قاسم پانچ سو استاد خالد پانچ سو خواجہ نثار پانچ سو خواجہ افتخار پانچ سو رانا عدنان پانچ سو منیر ہے جی دو سو منیر ہے دو سو روپے میں رکھتر ہزار روپیہ خواجہ نصر ہزار روپیہ میر یقوب جاوی صاحب ہزار روپیہ خواجہ زہید دو ہزار روپیہ مستری مبشر پانچ سو ظفر نہیں یہ بپو بپو دا پانچ سو روپیہ جی ملک ارشد ہزار روپے سیٹھ علی کساب ہزار روپے خواجہ علی سجاد خواجہ مرحوم دا بیٹا پانچ سو روپے جی خواجہ نواز ٹیڈی ہزار روپے سیٹھ سکندر پانچ سو بابا فیروز پانچ سو ملک آصف مرحوم پانچ سو خواجہ عبدالجبار پانچ سو سرفراز بھٹی پانچ سو خواجہ خالد ہزار ظفر ملک ظفر مولانا صاحب پانچ سو روپے جی سرفراز نانو جائے جی چکمو سے تھا پانچ سو روپے میاں شوکت سیال پانچ سو پیر اجاز شاہ دو ہزار روپے سیٹ شباز پانچ سو بابا شیرہ تین سو ندیم دو سو روپے خواجہ غفار پانچ سو روپے رو بٹی جی ہزار روپے چودھری محمد باغ سیٹو جناب دو ہزار روپے حاجی قدیر ہزار روپے مہر سبحان جاوری صاحب ہزار روپے بابا اسد شاہ پانچ سو روپے ملک اکبر لوڈیانہ پانچ سو روپے مار خالد ڈیری دو دالے جی ہزار روپے مستری مدثر بلوچ صاحب جی پانچ سو روپے اسامہ صاحب ہیں کو تین سو روپے حافظ ہارون ہزار روپے مان اوکے پانچ سو ملک فاروق لوڈیانہ پانچ سو تے یوسف سیال صاحب ہیں جی ترکھانہ والے محلے دے ہزار روپے یہ ہی ہیں جی تے پیسہ آیا جی تہاڈا چوہتر ہزار اٹھ سو روپیہ ٹھیک ہے جی جہدے وچوں اٹھ سو روپے پر دے حساب نال کبوتر لے کے اکاسی چار کبوتر انعام واسطے بچا کے تے اُدا ٹوٹل جیڑی کبوتر دی خریداری ہوئی نا جی چوہتر ہزار پانچ سو روپے اٹھ سو روپے وچ وہ چونٹھ ہزار اٹھ سو روپے دے تہاڈا اکاسی پرندہ آیا جی جیڑا اج ستتر چھوڑ دیتا گیا تے چار پرندے ہیں جیڑے نام والے دے رہے یہ چونٹھ ہزار اٹھ سو روپے دے ٹھیک ہے جی باقی چوبی سو روپے دیا فلیکس ہیں چار ترافیاں تہاڈیاں انتی سو روپے دیا ترونجا سو یہ لگا جی بقایا تقریباً ترونجا سو روپے بقایا بنیا جہد فسٹ انعام ترے ہزار روپیہ تے دو کبوتر ہیں جی فسٹ آنے بمیٹ ٹرافی سیکنڈ انعام ہے دو ہزار روپے ایک کبوتر تے بمیٹ ٹرافی تھرڈ انعام ہے جناب ہزار روپے ایک کبوتر اور بمیٹ ٹرافی یہ تہاڈا حساب ہے جی کسی نے کوئی شکوک ہوئے کوئی کسی فالتو کوئی دیتی شے لئی ہوئی ہوئے تو بلا تکلف دس سکتا ہے کہ رتی برابر دبی شرم حیا نہیں کیونکہ پیسہ تہاڈا اپنا ساڈا نہیں اسی ایک ویری چھوڑ چار ویری گئے ہاں یہ ساڈا شغل ہے روز جانا وہ دے وچ تہاڈا کوئی مسئلہ مسائل نہیں میں ایک ویری نہیں اس ہو سکتا اس تو بعد بھی چار سو ویری ویسا کبوتر میرے کو تین سو کبوتر ہے جی اتنے میں پہلے بھی خریداری کریں رہا نہ مت بھی کریں رہا میں اج بھی کبوتر لت ہویا چودھری سیٹھ صاحب لے لیا تہاڈے کولوں اس واسطے کبوتر میں پھر بھی لیاں دراڑا تہاڈے ہوئے بھائی اُتے گیا کبوتر میں منڈی تہاڈے کبوتر لین گیا نہیں ملیا وہ بچہ ہے کول بیٹھا حسین یہ کولوں تسی پوچھ سکتے ہو اپنا حساب کلیئر کر لینا میری پسند کی چھت آ گیا میں دو ہزار روپے کا کبوتر لے لیا جی وہ نال تہاڈے پیسے کا کوئی کنٹیکٹ تلک نہیں میں اپنی جیب چوں لکھ لواں کھ لواں وہ میرے نے ٹھیک ہے اپنے پیسے کا حساب تھی وقت منگ سکتے ہو اس کاپی تے لکھے ہوا اگر ہوں
800 روپے پر 81 کبوتر لے کے بھی تواڈے پیسے بچ گئے ہیں 300 روپے والے کبوتر لیا کے پیسے کیویں نہیں بچدے وہ کدے جاندا پیسہ سارا اصل تے کسی دکان والے کولوں نہیں لائے کوئی لین تو دسے پر میرے کولوں تو سلے اساں اپنے تعلق والے لوگوں کولوں تواڈے نال اضافے پیسے لے لیں ٹیلی فون کر کے انہاں کہہ دتا اے دینے نے کسی نوں تنگ نہیں کیتا او کاجے یونس صاحب بیٹھے انہاں دسیا جی میں اوتھے گیا من نہیں ملے نوں دسیا ایک میری جانا دوجی میری پیسے منگن نہیں اگر وہ شوق دے وچ میں آپ ہی کر سکدا میں آپ چھوڑ دیواں اسی مطلب جو میٹنگ کر کے اپنا گروپ چھوڑ دے گا لیکن تہن اس دا فائدہ نہ پہنچنا تہن مزہ نہ آو اج تساں انٹریاں دتیاں کسی کام دتی زیادہ دتی جڑے شوقین ہیں انہاں نوں مزہ آیا کسی نے پکڑے دوسری گل ہے کبوتر ہو آن تہاڈے کول اترے کوئی دوجے انعام الگ غائب ہو جاندا کدی پہلے الگ غائب ہو جاندا کدی کوئی غائب ہو جاندا ترے انعام پین ترے کبوتر شہر دے وچ پکڑے پے دو کبوتر اوورال خبر ہے وہ باہر نکلے نکاسیاں چوں اگر 77 چوں دو نکل گئے تے میرے خیال کوئی ایسی بری بات نہیں ہے پرندہ ہے تہاڈے ساڈے گان سیدل بھی دور ہے کوٹ کمبو بھی دور ہے لیکن پرندہ جدو ہوا چ پہ تو دے واسطے سیدل اور کوٹ انج ہی ہوندا جی قدمت تلے ہوندا ٹھیک ہے جی اے تہاڈی صورتحال ہے اے تہاڈا حساب آنے آنے دے لکھ کے کلا آئندہ کوئی بندہ ٹورنامنٹ کرائندا کوئی بندہ تہاڈے کول جاندا ساڈا اے کاروبار نہیں ہے نہ اسی فری ہاں سن پتا اس اپنا شوق ختم کر کے تہاڈا شوق واسطے اے کرایا کام اگر آئندہ کوئی جاندا تسنوں اے گل دسنی بھائی اس طریقے نال توں کرا سکدا یہ طریقہ اپنا کے پرندے لیا کے تو سن دے سکتا تے سکھ نال انٹری دینی کوئی ساڈا نام لیندا کوئی لیندا تے اسی یاد ہے بیٹھے ساڈے کولوں پوچھ کے کام کرنا بغیر پوچھے کوئی کام نہیں کرنا ٹھیک ہے جی روز روز بلیک میل نہیں ہونا لوکاں دے بچے تواڈے کولوں نہیں پلدے انہاں اپنے آپ پلنے جنہیں جمائن نہ وہ سواد لینے راتیں وہ پھلدے روتاں تلنے تے وہ آپ جمائن تے آپ ہی پلیں تسی نہیں پال سکتے بچے وہ جمائن تسی سال بعد شروع ہو ونجو چار ٹورنامنٹ ہون پیسے انہاں دے بچے دے خرچے دی تسی دیو تواڈے کولوں نہیں دیندے تے انتہائی مشکور ہاں حاجی ظفر عباس صاحب دے مہمان خصوصی صاحبان دے تواڈے دوست احباب دے اور جڑے میرے نال آن چوہدری حسنی صاحب اور پیر اسد عباس شاہ اسی ترے بندے خواجہ صاحب ساڈے ٹورنامنٹ ان چارہ جان تے انہاں سپورٹ ساڈی کافی کیتی شہر دی بھاگ دوڑ کیتی لیکن باہر دا کام ساڈے ذمے آ او اساں اپنی پوری نیت نال تکمیل پہنچایا اپنی پوری کوشش کیتی جی کوئی محسوس نہیں کیتی میں جنگ گیا جی من کبوتر لب دیا جیڑے میں 70 چھوڑا آگر تے تواڈے کول 30 بنا لاں کبوترا واپس لگ پے گا میں منڈی بھی گیا حسین بھی میرے نال ودھ رہا ساری دیار اسی ودھ رہے ہاں اتھے بھی کبوتر ہے اس کا انہوں نے نس بہنا تواڈے کول کوئی نہ ٹھیک ہے میرے کول ایک ہی آپشن آ کے میں اپنا تعلق استعمال نہ کراں تے کم نہیں ہوندا او میں چلے گیا بکر میرے دوست آن انہوں نے دسیا بھائی شام تک تواڈے کول ٹائم ہے اگر میرا کم ہو جاوے تواڈے کولو تے ٹھیک ہے نہ کم ہویا تے جتنے تسی میرے جاننے والے ہو میں سارے تو 5-5-10 کٹ کے رنگی اور مکس کبوتر کو گنڈیاں والے میں اپنا 70 پورا کر کے چلا جاتا انہوں نے نصیب مان کے سن کبوتر مل گیا دو سیٹ لے ہوں ٹھیک ہے بس ٹھیک ہے
ایک سا